ڏٺو ڏٺو چون، سٿا کيرون سڄڻي. هنن هت جهوئاريو، هي ٿيون هت پسن، اسان ۽ پرين چارئي اکيون چنڊ ۾. اسان جا انتهائي مانائتا ۽ شانائتا مهمان آهن ۽ ڪيٽي بندر ٻاٻيهي کان هنن اسان کي ٽائيم ڏنو آهي ۽ ٻاٻيهو هتي ته ٻاٻيهي جي حوالي سان ٿر جي ڳالهه ڪنداسين ته جڏهن به ٻاٻيهو ٻوليندو آهي ته ٿر وسي پوندو آهي پر ٻاٻيهو شهر به ايڏو ئي خوبصورت جنهن ۾ محبتن جون وسڪارون آهن. ٻاٻيهي جي پٽن ڳوٺ اعتبار علي شاهه کان محترم سائين حبيب شاهه، سائين صوفي شاهه، محترم شير علي شاهه، سائين ساجن شاهه، عباس علي شاهه، محترم سعيد احمد، علي محمد ڇڇائي، يوسف ڇڇائي صاحب، اڪبر ڇڇائي، مصطفيٰ ڇڇائي صاحب، حبيب ڇڇائي ۽ مبارڪ ڇڇائي هنن ساٿين اسان کي ڪيٽي بندر ۽ ٻاٻيهي جي پٽن کان لاڙ پٽن کان ڪهي اچي هن ٿر جي ملوڪ محفل کي اجاريو سندن تمام گهڻيون مهربانيون سندن نانء منهنجو هڪڙو نظم ڪندس ته وري ڪا ياد آ تڙپي وري ڪو وقت آ جاڳيو ٿيا پئي لاڀ سارين جا بيٺو هو مال ۾ ڀاڳيو اسان پئي ڳاهه ڳايا ۽ اوهان پئي اوٽڙو راڳيو اسان جي روح جي پوتي سٽي ٿو سور سانجهيء جو اسان جي روح جي پوتي سٽي ٿو سور سانجهيء جو.